اور فریما سا منڈاد دل شوکینا برش کا برڑے گچا گاڑا جرمڑو کینا کس بورے سرگی ورے سندل تیر مشوکینا مدرک کا گٹھ سا سوڑا ٹکو لی تڑو کینا ایدی نکھڑوئی وقت من دا کا باز کسانی گا تو بچی انگلڑا لے وہ دائیں سا ماس کسانی گا شاعر دم کری حجدو کلاما جن جوانیا بلا چھکی یار مناظری تاں دے سن جوانیا کمال شاعر کمال کمال لا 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 کسرے لی ٹھیک ہے دلا ساڑ کا ہاں میرے دن عاشقی کو ٹائٹ ہے دیکھو یہ بھرپور تاریخ جو شاعر سید خان واسطہ بھرپور تمہارے حد بھی نی ہوری دستڑا جروں کنانی ناموں میں کل شاعر آئی رپورٹیں ہر ہنگا شاعر کا سے دستڑا جرے وسی علاقہ وطنانی نامہ گرے میں کوئی سلیمان با سوہنا ہے وطنانی ناموں شاعرانی نامہ کو ہورا پجیا کہو ہمار گا کہو با سوہنا منی دستڑا جرہ درا دستے نیار آت کوش دستے کاری دستڑا مگشتا میں سرو حامی را کو ننگارے بے دیاں شاپری بیلی گوانک جان دمبا ناگما گنوا پھج میاری تو شاہرہ کیسی گکھنا وشتوں ویدنا پوہنتی گور میدن والی نیاں دائیں کیسا سن جلد تھی بٹا حاضرہ شیو گئیں روشی کھند سے وحشے کھسواں گبرو نہیں تھی ڈھیر بو جاؤ مائکاں وشتوں بادشاہ میلی تنگیں دلگیریں دوستاں گوشتی نندگا لوگا تک کیا گارو آہراں بھانو کارے لوٹتوں چھٹی واڑاں روپ ماشوں کا پھڑ جسوشتوں گزراں روپ ماشوں کا پھوج توڑتا گزراں تھس میں کھوگی باندراں بالاں اڈراں پھلوے شیو تلے دا کہلی منت کمنا کاختی کواساں جھنڈ سا پرودوڑے مراں چیلا لنجانے نمبگی دیسوں بھوزیاں لما جرک سو جھلی دست دربارہ بستگاں گوشتوں رحم والا مائی بدن آئیوان دھیام کھاں شیار میلو کے پھوج سو گربی ترغام فرشی مستیں گندگا لے بیگے تمام لاغری والا لڑ سو بڑوانو خدام پھر کنجیا کھول مہرانی درگاں یہ بتن جیدہ آو دے تھنے کے تیڑا نوگاں کانڈھا ہے عرض میں منظور ہما گوشتوں تھولی ہے بھاٹی بھی جڑا گواری گرند کھاں گوشتے میں مجالی بھی تیل لے وقتا تلا شاہر مشی خامندہ پنڈ سو لنگی لٹھگاں دل جکینی کا گوانک دا اللہ مومنا مختا ہور درائی تو دا برائیں خالی آزما گندہ گسل ہزائے بیڑ سو ساگر دیں جڑا سمبروں سر چکی پوری آزمائیں گراں بستہ استینہ زورتا ہوں گاری کھوکھراں شیش کا موکل ہائر باہندی سجنا سندتی لالے مند کو کھندو خارلاں گوشتی تھیگ کن پاداں دوست دردی مزلاں پجری لوگیں ہور جھمبی سے بے دیاں چلے سو نمبی لو تندی غائر شاں جی ہراں لوڈے تھو سگر حقال داس گانی ہور دی حالا داک تھی میں نقشہ کا بکو کفتگاں بکو مناگاں جی ہراں لوڈے تھو سگر حقال داس گاں کھلا شاہ پری پھلے رندنی نامی گڑ مکاں متھی دگ جاگوا شیگا بستگاں تھونا لوٹ سا باغی ممسی کھولا پیلوا تھی غلامی وٹ تو نیت الکہاں متو کابلے شکی تھا شباں جیدہ کھفتگاں حد خراسان آوتن گڑتوں لوڑواں حد خراسان آوتن زورتوں لوڑواں گڑتوں سیویا غزر الملکہ کوٹا ہرنائی ڈگراں سے شائستگاں ویر لوگ کوٹا ہرنائی ڈگراں سے شائستگاں گھور گھمنا کھات کا کہاں بانڈواں سیم پٹھنے مسکر گڑتوں کاکڑاں بوروا روا آودا سوتوں باغداں ضلع لولا یا مسترا دکی تھانواں کچھ بالولا ناسری تنبو زورتگاں پھولو سی جھاڑاں پھرک سو بوزر تھولیاں برگا تھمبیلا دیتھلو گٹھا نشتگاں اور چمالنگا درشٹھاں پاڑاں کھشتگاں ٹپاں لاکھیا کھکلا گلی رہنگاں لامک یوریا کنگری گونڈے زبراں خاص کر سٹا رخ سی جت سدھا جالگاں گفتی اندر پن دوار گئے ٹرن بودنا سٹ سا بستا لڈ سا سید رہنگاں آج کو دروشا لٹھوا چھرکتا ڈاٹا جی ہنا گوشتی ماں ہما ہورا کہاں تھی تراشلاں شاہ پری کانٹے دنگل ادرائیاں رواں مفتی مین گئے شوکا گوستگاں کندھاری شما منترا دل دیا جمباں دزتی دز ہفتہ بنا جبری تھرا واچڑی چھٹا وگیرہ جوڑے نہ جنا گندہ بیرویں گواتھاں دی ساڑتے ساہی شیر کھاں آف لوکھا فے پور پہ گیوارا رشاں شیفگیں پوزا جندری داریں دروشما جمریں جاری گھنگرو ٹھینگراں دیا چندنے ہاراں قیمتی مینی بمبلاں سرجنوں جی گئے ریشم پھوتانی والا لاٹے اس طرح چوبڑاں کھور دے مکھنا لاٹے اس طرح چوبڑاں کھور دے مکھنا پنجائے چنی لو سوی تھی چکڑاں کو کھمبرے موراں پھلانا ٹکی چتراں
اندی فرچ تو پاندام بول گئے راگی جن دفاع گوشتی روح کی ڈانی چھوکنا مانی نہیں سگا گانی تھوانا گتنے ساوی جے سرا ہر روئے رو سندی کا بشکلی بو نہیں تھلا نہیں جتا گوا تھا تھفتگے روشن سون دا وقتوں سرکھنا زیرا یہ سریگا روشا تھرا مرا یار درائیاں بران بیڑا لے چھوروا کو سنگتا بدی روشما دشم بکھرا آمیا تیرو تکیا میں روالیا منا غافلش کا رول تو سوہاگا جھا وقت کا بھاون گبرو ٹکا لڑا دو برے منجا داشتنا وائلا نہیں رکھا مپے دل برے دوستا خات کا جیدانی سرا یار تھئی سو کائٹ منا نودا میل تھا نہ نشتگا لوگا میں یہ سری دے دیتے کیا نہ ٹھوپنے لہڑن تار ما ماہی گی جتا لچ تو کانی ٹھپتا ٹھیڑانی والا مکتا اللہ بیرڑی برگا حیر با اس تو پارتے ربا منے دیر گندے نگاہ صلاح پرد ما کیا ہر دوے ہیلا نہیں ہوا میں سرا توڑا رحمتیں دروازہ کھلا ہر دوے جنا مشکلہ معافیہ لیا کدھریں خواجہ شاہر پرتا باپنا سجنا وشکاں دوگنا توفیقہ مدا میں بڑی تاگو کہاں صلاح تھی پلوی رہا نہیں ہوئے سجنا مہربانی میں صلاح خارج رکھاں شی منصف تمنا شاعر ہیں ایسو